عالیت یک زبان و ادبی نمائندے مردمانی منگ ہے پجار کا موشو واجہ وقت بے موتی شہر ہے پجارا وقت بے کن بہتر ہے واجہ اللہ بخش گلزار صاحب ہماری بلوچی ادب کا ایک ایسا درخشاں ستارہ ہے ڈیرا غازی خان سے تشریف لائیں یہاں پہ یہ وہ ستارہ ہے جو آسمان پہ لکیر چھوڑ جاتے ہیں گرام معذبیں بہاراں براتاں محبت دلیل نے گنے صاحب مہربانی نور صاحب مہربانی ماں وسی قدرا وزان اک مچھی ہے یکے کسان غزل ہے قاضی صاحب کا نظر سو حبی پھولی وطا گاریں دلاں سو حبی پھولی وطا گاریں دلاں چھو خمارے دید گانی بانٹ بان بار یعنی درد ہوں گا رت برے لیکھ بے پاندے اڑیبو لیکھوان کیف امریزیں شراباں کے سویں مونج سیوا نا جنابو امسران کیف امریزیں شراباں کے سویں مونج سیوا نا جنابو امسران چیدگانی سنگ اربان آشلن زین دوگا میں سفرت را گزان جی خمارانی میں نرم بازگان ہاگ ہی واباں چنانا واشفان جہل چھمے اکس اے یک نظم ہے زمانہ ازارانی جتھگیں سردریں دوریں زمانہ ازارانی جتھگیں سردریں دوریں پا دیگر کاسدانی انتظارہ نشتگے مافی منی مافی اپل گیمر تھگیں بوان زبہریں ہشک بیرانے گوہاریں مئی ودارانی جتھگیں زیند بیزاریں شدیتاں آجزیں تھوریں مروریں موسمانی گل جنکی میں سوالی گئے نظوریں دست مئی پھیریں پھے دستیں کلوریں جہل چھمیں اکس مئی اکسیں مماتیں گل زمینیں زیند گونافیں ادیرہ دروش میں میتے ملے ہیں لوگ بازار ہیں اچھے تہارے اچھے ملارے گلاب ڈیہا گلے وطنا اچھے تہارے اچھے ملارے گلاب ڈیہا گلے وطنا گشے کڈینا نجات سنگت گلاب ڈیہا گلے وطنا میں راج دانا مرا ہے در پر تھرا سمائیں تھرا خبر بھی ایک ہی گناہ حساب بھی گئے گلاب دیہا گلے وطن مزید گوازیں تھا انتظارہ انکھیت مرشی گشیت پھادا مزید گوازیں تھا انتظارہ انکھیت مرشی گشیت پھادا خمار گاما نیروش راجیں گلاب دیہا گلے وطن مچھی عملے مچھی ہمریں نہ مہر لفظے نہ مہر کارے عذاب کشتیں ازار زڑتیں گلاب دیہا گلے وطنا دلے ازارا نحال گونک
اساہ نرم سرود و سازاں گلے ازاراں نحال گونت اساہ نرم سرود و سازاں گشے کے مونجاں دریس چھاپیں گلاب دیہا گلے وطنا چھوشیں دعائے چھوشیں سبیلے دلے دلیلہ نراز داراں چھوشیں دعائے چھوشیں سبیلے دلے دلیلہ نراز داراں شراب شامان بام باتیں گلاب دیہا گلے وطنا یکی سانے نصبے جی جی